من حزن، بالإضافة النذور الموجودة اليوم نذور فيها مبالغة. أنا البارحة كنت أتكلم عن سفرة أم البنين، زين ما أكلوني الرجال مو النساء، الرجال. كنت أمثل إليهم أقول لهم يعني مو حرام توصل السفرة إلى 150 دينار؟ هذا لين رجال. طيب شنو 150 دينار؟ أجارها شيخنا 200 دينار. اكو بعد، مو هناك تسمع. غير الصابون. هذه اجارها. اصبر بعد بيجيك يوم من الايام بيجيبون لك كتالوج، زين، يقول لك تبغي هذا لو هذا لو هذا. لا لا، هذه مو سفرة ام البنين، هاي سفرة العقيلة، لا هذه سفرة رقية، لا هذه سفرة، لأن السفرة هذه ونجي يعني شنو إدخال الدين في الدين ما ليس فيه، شنو يسمونه يعني؟ هذه البدعة، هذا الإسراف، هذا التبذير. وتالي تجي واحدة أو واحد يقول والله أنا نذرت، وعقب ما نذرت توهقت، أنا راتبي 200 دينار، الآن سفرة أم البنين تكلف أكثر. فبالتالي يقول كيف ندعو فلا يستجاب.